اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، آپ دیکھ رہے ہیں اتفاق ٹی وی اور میں ہوں آپ کے دوست منظور احمد۔ دوستانی خدمت میں الحمدللہ سلسلہ وار ہر روز دی ڈیلی بیسس سے نئی تری میڈیا کے حاضر ہوئی دے پرانے سبسکرائبر بھائی ڈیلی دے شیڈول تو واقف ہیں، نویں دوستاں واسطے تعارف ہے۔ چاچے اوراں دا نام ہے ظہور احمد، چاچے ظہور احمد دے نام تو جانے جاندے ہیں، پہلے بھی ماشاء اللہ 3 تو 4 ویڈیو لگ چکی ہیں۔ اللہ پاک خیر کرے دوستاں واسطے، ماشاء اللہ بڑے معقول اور مناسب ریٹاں دے وچ جانور لے کے آؤں، اور جوں دے جانور مطلب علاقے دے وچوں گھراں دے وچوں جڑے تسلی والے جوں والے جانور، اور بالکل جڑے میرے نارمل دوست مطلب گھر واسطے یا فارمنگ واسطے دوست دودھ دی ضرورت واسطے لینا چاہتے ہیں، انہاں واسطے بڑے ماشاء اللہ معقول ریٹاں دے وچ۔ باقی اللہ پاک خیر کرے دوستاں نوں نال نال ڈیٹیل دینے ہیں۔ لوکیشن بیدیاں چوک گنڈاس والا، تحصیل تاندلے والا، ضلع فیصل آباد۔ باقی اللہ پاک خیر کرے نمبر موجود ہے، چاچے اوراں دے لڑکے دا بھی اوپر موجود ہے گا، میرا بھی موجود ہے نمبر دوست، لوکیشن یا ایڈریس منگوا بھی سکتے ہیں، پوچھ بھی سکتے ہیں۔ باقی انشاءاللہ جانور اج نے دو جھوٹیاں ڈیٹیل سوئیاں یا کہ سونا لیے انشاءاللہ نال نال ہی۔ تاریخ 13 جولائی، 7واں مہینہ 2024 اور 6 محرم نوے ماشاء اللہ۔ تو باقی اللہ پاک خیر کرے دوسرا، ویسے چاچے دی منگل دے دن دی بھی لگ گئی، اج ہفتے دا دن ہے، اج ہفتے دی لگ رہی چاچے منظور قربانی دی ویڈیو لگنی انشاءاللہ، اس تو ویڈیو اللہ پاک خیر کرے وہ لگے گی۔ باقی ڈیٹیل تے گلاں بتا نال نال، میرا نمبر 0341 84 54 696 واٹس ایپ تے لوکل نمبر ہے۔ چاچے دا نمبر انہاں دے لڑکے دا نمبر پہلے ہی مطلب اوپر بھی لگانے ہیں تے دسدے بھی ہیں، 0306 50 51 445 واٹس ایپ لوکل نمبر ہے، موجود اوپر ہوئے گا۔ باقی ڈیٹیل تے گلاں بات ان شاء اللہ نال نال۔ السلام علیکم اور چاچا جی، خیریت ہے؟ طبیعت سے چلو، اللہ پاک خیر کرے ماشاء اللہ۔ جانور دو ہیں، جوٹیاں چنگیاں ٹھیک ہو گیا، جوں دیا ماشاء اللہ جوٹیاں، تے پچھلی مجھے سیل ہوئی ہیں، خوش کر گئی لوگوں نے بھی خوش کیتا کہ آپ ہی ہوئے ہو، سارے پاسے ہی رکھنے ہوں، آپ بھی خوش رہا کرو تو دوجہ نے بھی کیتا کرو۔ باقی اللہ مہربانی کرے ڈیٹیل دوستان نال نال دینے والے ہو جائے جانور جی۔ ماشاءاللہ پہلے نمبر تے جانور دکھا رہے ہیں جی۔ چاچا جی یہ دسو گل بات، جوٹی دی سوئی ہے سوان والی ہے، کنوا سوا ہے، گلاں باتاں دسو جی۔ یہ دوا سوا سوان والی اج ہی سوئی ہے، ٹھیک ہو گیا، دوا سوا سوئی ہوئی ہے جی۔ ہاں جی ہن سوئی ہے، ہن سوئی ہے، مطلب کنا ٹائم پہلے سوئی ہے؟ دو تین چار گھنٹے دے لگ بھگ تقریباً کو 2-3 گھنٹے ماشاء اللہ سوئی نو ہو گئے، وارا اللہ پاک خیر کرے۔ دوسرا سوئی ہے، باقی دوست ہے ماشاء اللہ کھڈا ویکھن، باقی پٹھا ماشاء اللہ وجود دوستاں دے سامنے، ہر چیز تھن ماشاء اللہ بڑا پیارا، تے اے اپنا کٹی دیتی سو کہ کٹا خیر نال جی، کٹا ماشاء اللہ مگر ہے جی، دوجا وارا ہے، ٹھیک ہے ماشاء اللہ، اللہ پاک خیر کرے۔ باقی دوست لباس تھن تھن بڑا ماشاء اللہ پیارا، مٹھ برواں اور موٹا ماشاء اللہ سونا، تے کیویں کوئی بولا شالا کوئی چوائی کیتا جے؟ تھنا دی پاسنگ واسطے یا گارنٹی تسلی دین واسطے 2 کلو دی چوائی کیتی ہے، ٹھیک ہو گیا، اللہ پاک خیر کرے۔ کیویں تھن چوا پسما چنگا نا ماشاء اللہ، تھن دی تسلی، چوا پسما دی، چھٹے فار دی، گنڈ مروڑی دی، ہر چیز دی تسلی ہے، ٹھیک ہو گیا، اللہ پاک خیر کرے۔ لے چلو پیچھے بچے تے، دودھ دی ویسے کی امید ہے؟ اللہ دے حکم نا بھائی منظور، جڑا نا جی ایویں بہت سے پول بننے دی لوڑ کوئی نہیں گئی جی، تے تقریباً جڑا 12-13 کلو 14 کلو آسانی نال اللہ دے تے منہ تے وی جڑدا پیندا، اینا بالکل تے منہ تے وی پیندا، 20 کلو دے پول بننے جانے ہوندا فائدہ کوئی نہیں۔ بسم اللہ جی کرما لی، آرام نال آرام، بچہ کوئی گل نہیں، خیر اوتھے لاگے چلے جانے۔ اے ماشاءاللہ کٹی ہے، کٹا جی، کٹا بھائی منظور، کٹا مگر ہے جی، اللہ پاک خیر کرے، کٹا بھی بڑا پیارا ہے اور سونا ماشاءاللہ، سوکھا ہے، آ دیکھو، ہاں بالکل کچا ہی ہے ناڑوا، ماشاءاللہ جی 2-3 گھنٹے سوئی نو، وارا دوسرا سوئی ہے، تے 2 کلو دے لگ بھگ جڑا ہے نا بولے دی چوائی کیتی نے، تھن چوا پسما دی بھائی اور دس رہے تسلی اور گارنٹی ہے، تے دسو کیما جی اے دی چلو ہے، چلو دارا شارا مار دے، وہ بچے
ਲਾ ਕੇ ਇੱਕ ਤਾਂ ਬੱਚਾ ਲੱਗਿਆ ਦੋਸਤ ਵੇਖ ਲਏ ਸਨ, ਦੂਸਰਾ ਚੁਆਈ ਥਣ ਵੇਖ ਲਏ ਸਨ, ਹਰ ਚੀਜ਼ ਦੋਸਤਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਜਾ ਸੀ। ਲਾਓ ਬੱਚਾ ਇਹਨੂੰ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਦੋਸਤ ਵੇਖਣ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ, ਬੱਚਾ ਲੱਗਦਾ ਤੇ ਬਾਕੀ ਪਸਮਾ ਕਰਕੇ ਤੇ ਚੁਆਈ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦਿਖਾਉਂਦੇ ਹਾਂ ਜੀ। ਬੱਚਾ ਵੀ ਬਿਲਕੁਲ ਬੜਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੌਖਾ ਔਰ ਸੋਹਣਾ ਸੁਨੱਖਾ ਤੇ ਅਸੀਲ ਸ਼ਰਾਫ ਹੈ ਦਾਰ ਦੇ ਆ ਜੇ ਜੋਟੀ ਨੂੰ। ਪਸਮਾ ਭਾਈ ਮੇਰੇ ਹੋ ਜਾਵੇ ਤੇ ਫਿਰ ਦੱਸਿਆ ਜੇ ਵੀਡੀਓ ਸਿਰਾ ਲੰਬੀ ਹੁੰਦੀ ਜੀ। ਭਾਈ ਹੋ ਗਿਆ ਪਸਮਾ, ਬਣ ਲਓ ਬੱਚਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਇਹ ਦੋਸਤ ਵੇਖਣ ਬਿਲਕੁਲ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਇੱਥੇ ਅੱਗੇ ਹੀ ਬਣ ਛੱਡੋ, ਅਸੀਲ ਸ਼ਰਾਫ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਬਾਕੀ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ, ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਚੁਆਈ ਦਿਖਾਉਂਦੇ ਹਾਂ, ਚੁਆ ਵੀ ਦੋਸਤਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਜਾ ਅਸੀਂ ਥਣ ਦਾ ਪਸਮਾ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਦਿਖਾਉਂਦੇ ਹਾਂ। ਇਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵੇਖਣ, ਆਓ ਭਾਈ ਬਰਤਨ ਲਿਆਓ ਲਾਗੇ। ਇਹ ਬਰਤਨ ਭਾਈ ਵਿਖਾਇਆ ਜੀ, ਬਾਲਟੀ ਚੈੱਕ ਕਰਾਓ ਦੋਸਤਾਂ ਨੂੰ। ਚਲੋ ਜੀ ਕਰੋ ਚੁਆਈ, ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ। ਚਾਰਾਂ ਥਣਾਂ 'ਚੋਂ ਬੋਲ ਆਈ ਹੈ, ਆਪਾਂ ਦਾਰਾਂ ਹੀ ਮਰਾਣ ਜਾਣਗੀਆਂ, ਚਲੋ ਇੱਕ ਦਿਖਾਉਣਾ ਸੀਗਾ ਬੱਚੇ ਅਤੇ ਦੋਸਤਾਂ ਨੇ ਵੇਖ ਲਈਏ, ਸ਼ਰਾਫਤ ਵੇਖ ਲਈਏ। ਦਾਰਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚਾਰਾਂ ਥਣਾਂ 'ਚ ਕੋਈ ਪੂਲਾ ਪਏਗਾ, ਪੂਲਾ ਕੋਈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਛੱਟਾ ਨਹੀਂ ਫੁਆਰ ਨਹੀਂ ਗੰਢ ਮਰੋੜੀ, ਖੁਦਾ ਨਾ ਖਾਸਾ ਥਣ ਦੇ ਵੱਧ ਗੜਦੀ ਉਹ ਤਸੱਲੀ ਔਰ ਗਰੰਟੀ ਹੋਵੇਗੀ। ਮੁੱਲ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਪਹਿਲੇ ਦੱਸਿਆ 2-3 ਲੱਖ ਅਤੇ 85,000 ਰੁਪਇਆ ਮੁੱਲ ਹੈ, 5,000 ਰੁਪਇਆ ਦੀ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਰਕੇ 3,00,000 ਅਤੇ 80,000 ਰੁਪਇਆ। ਕਰੋ ਜੀ ਚੁਆਈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਥਣ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਦੂਸਰਾ ਕਲੀਅਰ ਕਰਕੇ ਚੋਣ ਬੋਲਾ ਜਿਹਾ ਹੈ। ਹੱਥ ਦਾ ਵੀ ਫਰਕ ਪੈ ਜਾਂਦਾ ਤੇ ਬਾਕੀ ਅਜੇ ਬੋਲ ਹੈ ਨਾ, ਤਾਂ ਕਰਕੇ ਆਇਆ ਦੋਸਤ ਮਸ਼ਲ ਉਹ ਤਾਂ ਵਾਜ਼ੇ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਪਿਆ। ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰਿਆ, ਚਾਰਾਂ ਦੂਜਿਆਂ ਦੋਵਾਂ ਥਣਾਂ ਦੀ ਚੁਆਈ ਕਰਿਆ ਜੀ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੋਲਾ ਵੇਖਣਾ ਜੇ ਵੀ ਚੁਆਈ ਖੈਰ ਹੁੰਦੀ ਪਈ, ਪਹਿਲਾ ਬੋਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤੇ ਪਹਿਲੇ ਬੋਲੇ ਦੀ ਚੁਆਈ ਵੇਖਣ ਦੋਸਤ। ਔਰ ਬੋਲਾ ਵੀ ਅੱਲਾ ਮੇਰੇ ਤੋਂ ਕਹਿੰਦਾ, ਜਿਹੜਾ ਭਾਈ ਨੇ ਦੱਸਿਆ ਨਾ ਵੀ ਦੁੱਧ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਿਆਦਾ ਵੱਡੀਆਂ ਗੱਲਾਂ ਨਾ ਕਰੀਏ, 12-13 ਲੀਟਰ ਆਰਾਮ ਨਾਲ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੋਟੀ ਦੇ। ਕੋਈ ਭਾਈ ਹੁਣ ਮਜ਼ੀਦ ਹੈ ਕੋਈ ਮਾੜੀ ਮੋਟੀ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ? ਗੁੰਜਾਇਸ਼ ਬੜਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੁੱਲ ਪਿਆਰਾ ਲਾਇਆ ਜੇ, ਲੇਕਿਨ ਫਿਰ ਵੀ ਚਾਚਾ ਕੋ ਤੁਸੀਂ ਕੋ ਮਾੜੀ ਮੋਟੀ ਕੋ ਕਦਰ ਕਰ ਛੱਡੋ ਜੀ। 5,000 ਰੁਪਇਆ ਚਾਚਾ ਆਂਦਾ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਦੀਦ ਤੇ ਕਦਰ ਤੇ ਗੁੰਜਾਇਸ਼। 3,75,000 ਰੁਪਇਆ ਆਇਆ ਦੋਸਤਾਂ ਦੀ ਮਜ਼ੀਦ ਵੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੀਦ ਕਦਰ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਹੋ ਜਾ ਸੀਗੇ। ਬਾਕੀ ਹੈ ਬੱਚੇ ਨੂੰ ਵੀ ਮਜ਼ੀਦ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜੀ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜੀ। ਅੱਗੇ ਲੈ ਜੀ, ਅੱਗੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦੂਸਰੇ ਨੰਬਰ ਤੇ ਜਾਨਵਰ ਦਿਖਾ ਰਹੇ ਹਨ ਜੀ। ਚਾਚਾ ਦੱਸੋ ਜੀ ਇਹਦੀ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਗੱਲ, ਸੂਆਂ ਵਾਲੀ ਹੈ ਸੂਈ ਹੋਈ ਹੈ ਜੀ? ਪਹਿਲਾ ਸੂਆ ਸੋਹਣਾ ਸੂ, ਠੀਕ ਹੈ ਪਹਿਲਾਂ ਜੁੱਟੀ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਪਹਿਲਾ ਸੂਆ ਖੈਰ ਨਾਲ ਸੋਹਣਾ ਸੂ, ਅੱਲਾ ਪਾਕ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੇ ਤੇ ਸੂਣ ਨੂੰ ਦਿਨ ਕਿੰਨੇ ਕੁ ਲੈਂਦੀ ਹੈ? ਮਤਲਬ 5-6 ਦਿਨ 7 ਦਿਨਾਂ ਦੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਲਗਭਗ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਲੈ ਜਾ ਸੀ। ਬਾਕੀ ਦੋਸਤ ਪੁੱਠਾ ਵੇਖਣ, ਬਾਕੀ ਆ ਕੋਈ ਥਣਾ ਤੇ ਪਸਮਾ ਕੀਤੀ ਖਲੀ, ਮਤਲਬ ਜਿਹੜੇ ਵੀ ਦੋਸਤ ਸਮਝਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਜਾਨਵਰ ਥਣਾ ਤੇ ਵਕਦਾ ਜਾਂ ਥਣਾ ਤੇ ਆ ਕੇ ਸੁਣਦਾ ਤੇ ਦੁੱਧ ਵੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦਿੰਦਾ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ। ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜੀ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ। ਜਿਹੜੇ ਦੋਸਤ ਦੁੱਧ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਪੂਰੀ ਕਰਨ ਵਾਸਤੇ ਮਤਲਬ ਅੱਲਾ ਮੇਰੇ ਦੁੱਕਾ ਮਿਲ ਜ਼ਿਆਦਾ ਨਾ ਆਖੀਏ ਤਾਂ 8-10 ਕਿਲੋ ਆਰਾਮ ਨਾਲ ਪਏ ਦੁੱਧ ਦੇ। ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜੀ, ਪਹਿਲਾਂ ਜੋਟੀ ਸੂਈ ਨੂੰ ਸੋਰੀ ਸੂਣ ਨੂੰ ਲੈਂਦੀ ਹੈ ਤਕਰੀਬਨ ਕੋਈ ਹਫ਼ਤੇ ਦੇ ਲਗਭਗ, 5 ਦਿਨ ਲੈ ਜਾਵੇ 7 ਦਿਨ ਲੈ ਜਾਵੇ ਅੱਲਾ ਦਾ ਨਿਜ਼ਾਮ ਹੈ।
تھن چو آپ اسماں دی تسلی ہے نا جی انشاءاللہ کلیئر ہے بھائی منظور بولو قیمت دے دیو دوستاں قیمت اپا دی کرنی کوئی نہیں اوی تھوڑی جی قیمت جویں گفٹ اٹھ نہیں بندا دے دیندا ہاں جی کر کے دے دینی دسو جی گفٹ دیو دوستاں اے دا بھائی منظور نا 340000 روپیہ مول ہے جی 5000 روپیہ میں بتا 35 دی چوٹی دے دیندا ماشاءاللہ جی 3 لاکھ تے 35000 روپیہ آیا دوستاں دی قدر ہے جی انشاءاللہ ہو جائے گی ٹھیک ہے دوستو اگلی ویڈیو تک دیو اجازت اللہ حافظ